الحمد لمن خلق وخلق وصور وصور وقدر اور مہلت نصیب ہوئی
میرے تو پہلے میری جماعت کے قائدین امائدین اپنے بیانات ارشادات بڑے گوش گزار فرما چکے ہیں، انہوں نے خطابات عالیہ اور ارشادات تو بعد میرا مزید والوں اتنے بٹھائی رکھنا، بڑی نیند برباد کرنا، بڑا وقت ضائع کرنا اور بڑی سم خراشی نفر خوری سر دردی کرنا، تڑیاں شکل دیکھ کے میرے اچھا نہیں محسوس ہو رہا، چونکہ میرے بزرگ قابلین کا قائدین کا حضور اور میں مختصر لمحات اور شکستہ ریختہ الفاظ تھوڑی خدمت کے اندر پیش کر لیں، میرا خیال ہے کہ مختصر کیا وقت تو سبھی ہوشیاری اور بیداری نالی بسو اے جڑا بچوں نے نا درمیان بچ کچھ گٹر ہونا یہ کام ٹھیک نہیں ہوتا، ہاں اگر تصا ہونے ابتدائے جی اٹھی ہونا اٹھی جائے پھر کوئی مسئلہ نہیں، جن ارادہ کر لیا ہے بیٹھن کا وہی طبیعت خراب بھی ہوتی رہ جائے، بازے خطیب کو بھی جملے نکل بھی گئے جڑا بازے دے بھیجے جوانی کر رہا ہے کسی نے، کیونکہ میری زبان بھی موٹی ہے جو کسی نے سیرے جوانی لگے بھی سی تو صبر نال کوئی چاہ رہا ہے کس کرنا نہیں کس کریں تو ہم کہیں بھی کسے کرو، خطیب صاحب بڑی بڑی تیاری کر کے جلسے دے آئے جڑے اندر ہوڑے ایک بندہ بیٹھا اور اسے بڑے پریشان ہوئے آخر لگے ذرا کہیں بات اکے میں تیاری چنی ملی کر کے آیا تے ہوں تو آیا ہر کے دس مینو کے کرنا چاہتے اس آپ کی میں دیہاتی بندہ جٹ بندہ میں موٹی کر جانا کہ میری پانچ سات بچہ ہوں میں پچے جس نے لے کے آوا کھولی پہ کھولی پہ کھلی ہو گئے ایک بچا تو میں ایک نو بھی پٹھے ضرور پا دینا چار آگوں بھی پا دینا بولی صاحب کا سوہارا لابن تھا بڑا اچھا تھا انہوں نے جانی تیاری کی تھی ہے دو ڈرائیور کے سارے تقریر سنا جو سناون تو بعد پوچھنے میں سنا پھر کیسی آئی تقریر ساری جتنے تشریف فرما ہو الحمدللہ اللہ ہوئی تھوڑی دیر پہلے میرے اور تھوڑے محبوب برادر اور بڑے سارے مشکل بزرگ اور جنگ ادارے ملی اور جمعیت اشاعت القریب مسلمنا صوبہ پنجاب کے امیر محترم مولانا فرید احمد حقانی صاحب حافظ اللہ تعالیٰ بہت سونے جملے بولے بہت قیمتی گل کی تھی، میں اس کی تھوڑی وضاحت کرتے ہوئے کہ کتاب اللہ رسول اللہ اور پھر بیت اللہ اور پھر حزب اللہ، سبحان اللہ، کتاب اللہ
اسے نہ آپ کے اختتام کی بات ہے کمال کی بات ہے، اس قصے کا اختتام کی بات کمال کی بات فوراً اس کے بعد اللہ نے کیا فرمایا واصبر نفسک مع الذین یدعون ربهم واسطے بڑا دل پہ کرتا ہے، بڑے اچھے نوجوان سبحان اللہ
اللہ
پیچھے ہر شہر قربان کر دیا. اللہ اکبر. اللہ فرماتا ہے اتوار کیسا وقت ہے؟ دنیا کی کائنات کی وڈی تو وڈی سماعت کرن کی صحابہ کرام کی نگاہ کے اندر اللہ کے رسول کی کرن کی اور زمانت وقت کے نہیں. چاہے وڈیاں علامات کے نشانیاں نظر آنے کے بعد ہو چکا Thank you.
اللہ فرماتا ہے کہ میری نعمت یاد کرو کیویں اس جاتا مسته الضراء والبأساء
زبان ہلکی ہوتی شیر والی بھی کو فضل نہیں ہوتا ہے. کھوپڑی کا وزن وکھرا کرو تو جڑا دماغ ہے 1400 گرام کو لے کے 1700 گرام تک ہر بندے کی کھوپڑی دماغ ہوتا ہے. ٹھیک ہے یہ وکری گل ہے. کہ دماغ بالکل سلیٹ آ رہا ہوتا ہے جی کوتل کے لنگ کے بوجھ کہ کسی کے دماغ کے وٹ ہوں جی پہاڑی جتنے زیادہ وٹ اس میں اتنا زیادہ سلیل ہوتی ہے اتنا زیادہ بار بار سوچ کے یعنی چٹی بالکل سیدھی تختی ہوئے اکا کودو ہوتا. لیکن باہر ہر دماغ ہوتا ہے 1700 گرام کے چلے لوکھڑے کا پر کٹی کھوپڑی خدا دے بچو یہ ہلاونی سوکھی یا زبان ہلاونی سوکھی. لیکن تو زبان نہیں ہلا تو سو گجراتی پارٹی کی جڑی توانائی ہے نا بندہ صرف کر سکے توانائی تھوڑی جی شہر شہر ماری رکھا کرو نہ ہوئے تو بالکل دو چار گئی آدھے امام سیر ہوا ایک بار بیٹھا کہ نہ ہو پڑھا من تو کوئی بیٹھا کسی نے سر پڑھا من تو طالب علم علی آیا پڑھا تو ہاتھ لے بکری تو دکھانے کیا کرتا ہے وجہ درو درو کو وزار کرو تو میں درو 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 بڑا کرو تو بولا کہ درو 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 بلا جا درو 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 بلا جا درو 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 اللہ نے میں وہ ادھر لے تو سب لے جاتے ساری سر صغیر پڑھ کے تو نہ سمجھ آئی وہ تے کالے جو ہے سرکار اس نے پوچھے وہ بکری ہے وہ تو وہ کام شروع ہو گیا اللہ دے بندے اس کو کٹھ نہیں سمجھ آئی تائیں شیر تا ہلا رہی چلو کر توجہ فرما توجہ ہے نا جی اللہ گجرات کے نام میں نوں پیار تو میں نام میں تو لگا شاملا اما تو سمجھو کہ میں گجراتی دے خلاف ہاں نہ توبہ میں تو سارے نام کو ہو پاتا کیونکہ تو سب گجراتی ہو ٹھیک ہے کہ نہیں آئے ہیں یہی تک کرو نا سبحان اللہ ہاں جی قرآن سے قرآن کے کیا جاتا واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ابن باب جمعه يجري فاكمال ليك لو من الذي باب جمعه محمد المصطفى صلى الله عليه وسلم الله معاقب في الرياض اللهم ان تهلك هذه الاصابه فلن توبه في الارض ابدا اللهم التعب الذي ماتت كيدي كريم واسم النبي حضرت ابو بكر الصديق رضي الله تعالى عنه في اي حمد جلل حمد الذاكره تلد باقي عمر روير دعاء بكرنيل آپ نے اپنے آپ کے کندھے مبارک نے آج مبارک رکھ کے فرمایا ہے قد الحق على ربك يا رسول اللہ اللہ دے پاک پیغمبر جی بڑی بڑی ظاہر ہے یہ حق ہے اللہ اپنے رب دے کے سانو یقین کہ موٹا رب سب کلر چھکڑ لگا نہیں پھر اللہ نے کلیا چھڑیا اللہ محبت آئے محبت آئے بالکل اللہ
دل نو چسا ملے نا ایمان دی، ہوں تھوڑی جی محنت کرن تے ایمان وچ دل دے. اللہ فرماتا ہے کہ میں محبوب بنایا ایمان انہاں دی نظر دے اندر، انہاں دی فکر دے اندر، انہاں دی سوچ دے اندر. اللہ جانتا ہے صحابہ کرام وچ ایک ایک صحابی دی سیرت کا میں کراؤ، ایک ایک صحابی دی فضیلت دے میدان وچ ہر صحابی او دا ہر بندہ ایمان والا ہے، ہر صحابی دا ایمان ایمان والا ہے، ہر صحابی دا اولاد ایمان والا ہے، ہر صحابی دا سفر دے اندر ایمان والا ہے، ہر صحابی دی فکر دے وقت ایمان والا ہے، ہر صحابی دا علم دے عمل ایمان والا ہے، ہر صحابی دا عمل دے مسل ایمان والا ہے، ہر صحابی دا حد دے یقین ایمان والا ہے، ہر صحابی دا علم عمل ایمان والا ہے، ہر صحابی دی قسم عزم جذب رزم ایمان والی ہے، ہر صحابی دا جذب تے قسم ایمان والا ہے، ہر صحابی دا قدم تے سہر ایمان والا ہے، ہر صحابی دا زہد تے عصر ایمان والا، ہر صحابی دا مغرب تے فجر میاں عشاء ایمان والا، ہر صحابی دا سحر مساء ایمان والا، ہر صحابی دی عطا عطا ایمان والی، ہر صحابی دی رضا عطا ایمان والی، ہر صحابی دی دعا حیا وفا ایمان والی، ہر صحابی دا سجدہ نبی اکبر دا ایمان والا، ہر صحابی دا سفر تے اجر ایمان والا، ہر صحابی دا قدر تے سحر ایمان والا، ہر صحابی دا رخت تخت تخت ایمان والا، ہر صحابی دا خضوع خشوع خضوع ایمان والا، ہر صحابی دی عظمت تے عظمت ایمان والی، ہر صحابی دی صدارت تے عظمت ایمان والی، ہر صحابی دی عظمت تے خدمت ایمان والی، ہر صحابی دی نبوت خضوع و شروعت ایمان والی، ہر صحابی دا حسن تے حسن ایمان والا، ہر صحابی دا جمال و کمال و معال ایمان والا، ہر صحابی دا جلوس و نزول ایمان والا، ہر صحابی دا نزول ایمان والا، ہر صحابی دا رسول ایمان والا، ہر صحابی دی کتاب و حجاب و غیاب و غیاب ایمان والا، ہر صحابی دا حیا و حیا ایمان والا، ہر صحابی دا عہد دا طرف ایمان والا، ہر صحابی دا لفظ دا حرف ایمان والا، ہر صحابی دی ساعت بنی ایمان والی، ہر صحابی دا حب بنی ایمان والا، ہر صحابی دا عشق دل قصد ایمان والا، ہر صحابی دا روزہ طبیعت ایمان ہر صحابی دا سر تے خبر ایمان والا، ہر صحابی دا عمل تے خلق ایمان والا، ہر صحابی دا ملک تے ملک ایمان والا، ہر صحابی دی عیب تے غیب تے قرب تے قرب تے بہن ایمان والا، ہر صحابی دا ید تے خد تے جد تے حد ایمان والا، ہر صحابی دا شہر تے عین ایمان والا، ہر صحابی دا قدم ایمان والا، ہر صحابی دا معیار میلاد ایمان والا، ہر صحابی دا معیار اقبال ایمان والا، ہر صحابی دا نظریہ تجریہ ایمان والا، ہر صحابی دا تصریف و تاکید ایمان والی، ادی تصریف و تشریح ایمان والی، توتی و تربیح ایمان والی، ترقی تسلم تجلے تجلے تعلی تجد ایمان والی، صحابی منے
سہارنا، یہ اعلان کے سنے تھے، ہوں یہ دوجا اعلان سنے. یا ایھا الذین آمنوا مچھیاں
میرے باپ پیغمبر کریم جلے جنان دنیا مالا تکلم کلام فرما رہے ہیں جو شملا دی آواز میں اپنی آواز اونچی نہیں کری بے شک تے تیرے جڑے حاضر نہ دلو تے جس ویلے او دور اس ویلے جویں ایک دوے نو سد مار لے گئے ہو مثلا کاری صاحب جی ذرا ٹھہر بجے آئے میں بھی شہر چ وڑنا ہے مینوں سکوٹر تے بہائی منو سد مار سکے دا استاد نو امام صاحب نو مولوی صاحب نو پیر صاحب نو ماں پیر نو باقی دے نو سد مار سکے دا کہ نہیں بولو سد مار سکے دا مار سکے دا مار سکے دا لیکن نبی نو نہیں تمام نبیوں کا بھی سردار اللہ اور کائنات انسانی من حیث الانسان کسی انسان نہ جتنے رتبے مل سکتے ہیں الہ دی معبود دی گل نہیں انسان جتنے رتبے مل سکتے ہیں اللہ سارے رتبے ساری شاناں ساری دی گڈ بن کے پگ بنا دیتی ہے محمد رسول اللہ سبحان اللہ اور پیچھا کوئی انسانی کمال بچیا ہی نہیں لہذا کسی اور نبی بن کے آن نہیں کمالی سارے موت گئے تے نبوت بھی ہاں جی اے ایمان والے ہمارا اوچیاں نہیں کرنی اندر کئی من صوت آن انہاں دی آواز قدرتی
بھاری بات ہے ہوندی نہ بھاری بندہ ایسا ہی بولے تو بولوں گا اچا بول رہے بندے کسی کا حق مارا نہ جڑے اپنی گلے دی مجبوری تو اللہ نے جو آخیا آواز پہنچی اللہ نے دیتے ہوئے حق ہو جائے بندے مسلمان دے حق مارن والے ہوتے ہیں یا حق پہنچاون والے ہوتے ہیں. چلو ایک گل آخر کرتا ہوں کہ فرمایا یہ میرا آواز مجھے بتانے اللہ کے پاک پیغمبر صلی اللہ نبی
ہوں مہاجرین انصار دے کیویں آیا؟ اللہ تعالی تے وہ کوئی پیچھے پیچھے ودیا، جڑا نال نال پیچھے پیچھے ودا ہو جس لے وقت تو آمنا رحمت دا فرنا لا تو سارے نیوڑے کے نہیں چاول تفسیر اصول دے لکھے ہوئے مولانا بارہ اللہ جان دے انڈیا دے کوئی جان دو کوئی نہ کھڑا ہوئے کتنے سبق رہے تو سوچ لیں گے تو سب کوئی نہیں دبا کرنا بڑے کو تو کوئی نہیں سبحان اللہ آج اللہ فرماتا ہے لا تعدو ہے انہاں دے کتو تا
تر کے اگا کدھر نہیں رہنی چاہیے نظر انہ تک محدود رہنی چاہیے. میرا پیغمبر تری تو سب دنیا دی زندگی دی کوئی زینت دی تانوں لوڑ ہے؟ تانوں تاں اوکا لوڑ کائے اس واسطے تانوں اے دنیا دی زینت والے لوکاں دا رکھنا پئے. اے آمنے تے آمنے نہ نہ جڑے اساں آپ چڑھ کے تانوں دتے ہوئے تے ساری کائنات دا مقابلہ. سبحان اللہ اللہ اکبر. سبحان اللہ جے شکر الحمدللہ.